نبا وحو جلادين جاركيسا او وداده عبادايسته ونين دلن يرا اسك دن خيره ونبا ده خيره يرا مايكل كيسو يريغيسيه ان انت بركه وحي تري ده واد فيعانت هي سدا كلاه لكن ده دينتها ضعيف انت سدا تهي انا ولا ده تفسير كان اخري يا اسلام جان قادي كرين وكو علليو سيدي باي كو قادن كروي markii dambe wuxuu jacaylkii baa dhinacaan ula kacado dimad wadaad bay iska dhigtid buur aka daban xirki iska daayay timiisa caadi ah u xirtay qamiskii buu qaatay safal awl ku istaagay qamiskii intuu gaabsaday cadayna dhagtu soo saaray yaa iga wadaad sabuulay way markuu xoogaa ku waday inanti way iska aamintay way guursatay xoogaa markuu qabay ayuu sidiisii hore ku noqday ilaa waa diin lagu doonayay ruuxtu mara guurkeeda iyaduna sideedii hore ku noqotay anaa laga xigaabay haddaad sidaadii hore ku noqotay anigana ay qaadan karin may sidoo iman may sidoo iska joojisay jacaylkiina waa hayaa shaydaankiina diintii u dii maxaad yeeshaa buu markaa mid sixir laab uu tagay markaa warbalinantan ii shireeb xir buu leeyahay مديدين بالا اورنج ري سوماليدا ولا قلحيا قفكي سحر بالا لو ادهسنيه جيبن خرافات لا لو تغيا نيكو خول بل تدبا عيشا كدب يغ سو نوقو تدبا عيشا ماركو كو سو نوقدي با وخول وخا وخبا كسورود مايا هاوشا اد اد شيغيسنا ما فورين كرو او غبا دحو كاغا ما تري كره ميدغا دوبالا دير با جيرو خرافات لا ايغا سي وينا او ميل هبلايا جوغا بل حافظ لايا كينا وو تغي todoba cisho kadib igu soo noqon markuu todoba cisho kadib u yimid buur waxba iga suroobi waan arintaadi waxa la waxaan dhaqaajin karaana jir ee balka booska noogu weyna balaayada u weyn xambaarsan sixirlaha u weyn hindi uu joogaa ee hindiya tag balinkaar ku dhacday iska mu harine diyaarad buqato kibi hindiya ugu tagay kina wuxuu todoba cishayso ala basbaaska weyn marinayee todoba cisho kadib buu soo noqday isagoo xanaaqsan buu yimid oo cirka maraya isagii oo caraysan wuxuu yiri agteydana ha soo marin mar dambana ha yiman operation kaaga iyo hawsha aan galay boqol kun oo askari oo jinaba iga dhintay guriga gabadha aad sheegaysa gurigeedana si joogta ah baa suuratul baqara loogu akhriyaa marka wax iga wax kaaga suuroobaya ma jiree orod iska dhaqaaji dibna ha igu soo noqon de kabiirkii weynaa kaafirkii weynaa buu tagay halkii buu ka soo hulaalay isagoo hungoobay wax badan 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 baynu ka arkay aniga waxaan u soo joogay qola magaaladeenana ayaa reerkii wada xanuunsaday aqalkii waxba ka uraya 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 culimaanu bal suuratul baq wixii markaa uraya waa la arki laaya meel laba waa laga arki waay suuratul baqara waa mid akhriya waa la akhriyay bisad madow oo halkan quruntay oo waxa lagu soo qabtay baa taalaba intii hore lama arkaynin waxaan u soo joognay arintaas لكن مركز سورة البقرة الأخيرة بقى لها كشف وكقاعدة يا وحي القرني المهم وحعشر كان يجي فإذا ذا يسرت يحق مضو يدود أكتر نيت الله شرع جاي لها إنه ويكشرته وأنا نقول قنوي ناس سلوجين ولبا وقت يدا قيام الليل مرك الله جو أخريه هبين كسلاة الليل اللي جو سعي العليو الآن لجد دالين بعد دود وين يكشرته بيلين علي مضو واحد لكن اسكا معروف وشراه shaydaanku wuxuu dadka ugu sawiraya inay suuradii dheer tahay laba jis siyaasada tahay aan la akhri karaynin dhaabad buu ka saaraya halkaas markaa dadka fursadu ay ku dhaafaysaa shaydaanku uu ka cararaa guriga lagu akhriyo suuratul baqara maxaynu ka weynaa in shaydaan inaga cararo waa faa'iidada weynaynu raadinayna waa shar baaba ka maqanba markuu shaydaan yimaadana wax badan oo sharaf waa la arkaa guriyo maxay isla khilaafaan ragga dumarka ciyaalka ehelka waa shaydaan dhex taagan shaqada uu weynu qabtaa waa inuu kala eriyo dad ehelaha isku lifaaqan waxa labaad oo isaguna imaamu muslim warinayaa min xadiidi abi umaamat albaahili nabigu sallallahu calayhi wasalam وحاول يقرأ سورة البقرة سورة الله سورة البقرة أخرية
أنو دقيسنا إنها بين ذن فإن أخذها برك سورة إن لقاتها وبرك قاد الشدو وإن لقيبه إن لآخريه إن لقوع العليه إن لقوع عمل فلو وتركها حسرة إن لقتها سورة البقرة يدنا ومرغو وبركها سنافي سقفك ولا تستطيعها البضلة سحر لا ياشون مكرا صدح معنا العلماء الغريب الحديث كورها ما سارينو ولا تستطيعها البضلة تذكى عاجسين تي ما حفظي كران أما سحر لا ياشو ما حفظي كران أوضو ملحا وكما قول إستان الله ما وافتشيو أما سحر لا ياشو قفك سورة البقرة صاحب كوه مردي بكران سيدو الهي بيد وما هم بالضارين به من أحد إلا بإذن الله حديثك الصدحات وحاو التلمام يا مرحض القرآن هو سورة البقرة إن لكل شيء سلاما وسلام القرآن سورة البقرة شيء ولو كرس بولي كرس كقرآن هو سورة البقرة بنبي عليه الصلاة والسلام بركوا ملاحظ القرآن سورة ديو داري آية ديو داري باكو شرطة آية ديو فضل بطنية باكو شرطة إمام القرطبي رحمه الله مركو كور رمي سورة قفك يقانا أما برتاين نقون يفقيه يقف علمك أحكامته وحبدا كي يقانا أما وشرح يأري أما قعيد الحكم إذا سورة البقرة سنام القرآن فصلات سورة الفصلات أما فصلات القرآن وتنبوك القرآن كهو ذا الإصناع وحوليه وحكوشرة كن أمر كن نهي كن خبر أمر هذا كوشرة وكن وحيابه إلى هيد حليه ذديده يا وكن خبر خبر كيا ورك كوشرة وكن تادرادد بيتنبوك القرآن كنقط وحكلون نبي حسى عليه الصلاة والسلام حديث كأفراد تربي ذورنا يسنح السنة وقصه نبي عليه الصلاة والسلام علب دري دون يان ودره فاستقراهم القرآن وحو القرآن كيف ودي هذا محاط قناة هذا محاط قناة هل كان يمكن من التاريخ اللي هو ودي يمسى كورس بسوق عتيم يمسى كورس يمسى تقال بسوق عشي نبي وحو كأجى يقف قلبي لسيه هو كقرآن كتشره هذا قوي تات قناة هذا قوي تات قناة نبى أن يرى أبو صامر رجيو يرى كم إذا هذا محاط قناة أبو أنوح أنا قلنا بقول كذا وكذا سورة دا سورة دا سورة دا يا سورة البقرة سورة البقرة نوانها يا أبو مركب حلا معك سورة البقرة سورة البقرة الحفظ سنت هابو يذهب فأنت أميره حتى بورا نقاش يقول أكحي علك هذا كم مرح نين عيانتي ووينيت كم إذا واحد لو حوري سورة دا أنا نحفظه وحيد دي ذيون أما يجهر تشوف سدي وحنا نسلحق هذا سين كريميس لكن وان حفظي كرلاب ولا يجيك قولا يستوكوا بكا ولا يجيك قادة يقول لي وكبروا قيسين قيساك هلا سورة البقرة ماشا لقوا أخرية هدي الشيطان كوكا عرّي ملايك تدول تبانو هغانيس مخاربة قصادة كسو قانت من حديث أسيد بن حضير الله كرّع لنعوض هذي ينبان سورة البقرة كوعي بعد السنة ين أخرية يبون فرس باك تايدا كحران إنا يرون للا يحيى الله إلى هذا أنا أوير أكتئد وشيفا مركان سورة دا دريريا أخريا كعبة ذي سنة يو فرس كان يو وريجا كل كاسان إنا كير وجب قضاو حن سلو تشيري هذا نوع أخريا هذا نوع وريجا هذا نوع أخريا هذا نوع وريجا مركي دم كتشو تشيبو توش السرانة يجا يو حن أركبوا للضرورة وين أتري كم وقنايا السديب النبي قال وش يقول عليه السلام بركاوي حيودي ملاك تبا هيدا دقي سنة القرآن كاسك صارت هديات قوة ذي الهيد صباح ذي بالارك الهابو ويالك أشوقي له لكن وقت كبر غطوا ذي قاتشوتي بركا صورة دا هيدا علماء ضدي بيقولوا حيوي القانون من بارك سحر كالايرا لو كان النبي يقول والله تستطيعها البطلة سحر لا ياش مكرا إنه وحسكوها قاتيان بمكران مش صورة لغو آخرية يعد آخرية ستونة
كسوين بدن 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 با لقى قري أو معروفة إن شاء الله وحكور رمي يوم كده جيست علم وإحنا والله آخر وإحنا والله دقيستاي والله قاتين ومحاضرات شيء كسا تشد كان عدو كور رمي يدد إلى هاي وكو إلى سورة البقرة سيدنا النبي محمد الشاقي صلى الله عليه وسلم